بسم الله الرحمن الرحيم. قاف ألف زبر ق، لام زبر لا، قال. صاد زير سي، رو ألف زبر رو، سي رو. قا زبر قا، سي رو طوا. سين زير سي، رو ألف زبر رو، سي رو. جيم ضو زبر جن، سراجا. كاف ألف زبر كا، نون زبرنا، كان. ميم ألف زبر ما، لام دو زبر لن، مالا. ميم زبر ما. فا ألف زبر فا، مفا. زا ألف دو زبر زن، مفازا. طو ألف زبر طو، لام زيلي، طوالي. با بيش بو، طوالبو. تا ألف زبر تا، با واو بيش بو، تابو. خو ألف زبر خو، لام زيلي، خالي. دال ألف دو زبر دن، خالدا. عين ألف زبر ع، بازير بي، عابي. دال دو بيشتن، عابد. غين ألف زبر غا، سين زير سي، غاسي. قاف دو زير قن، غاسق. طوا زبر طوا، عين ألف زبر ع، طع. ميم دو زير من، طعام. همزة. لام زبر ال، لام खड़ा زبر لا، الله. ها پیش هو، الله. واو لام زبر وال، لام खड़ा زبر لا، والله. ها پیش هو، والله. فا لام زبر فل، لام खड़ा زبر لا، فالله. ها پیش هو، فالله. حمزة. نون زين إن، نون لام زبر نل، إن نل. لام खड़ा زبر لا، إن الله. ها زبر ها، إن الله. ها پیش هو، واو لام زبر ول، هو. لام खड़ा زبر لا، هو الله. ها پیش هو، هو الله. ميم زير مي، نون لام زبر نل، من لام खड़ा زبر لا، من الله. ها زير هي، من الله. رو زبر رو، سين واو بيسو، رسو. لام لام پیش لل، رسول. لام खड़ा زبر لا، رسول الله. ها زير هي، رسول الله. رو زبر رو، دو سيدي رادي. يا لام زبر يل، رادي يل. لام खड़ा زبر لا، رضي الله. ها بيشو، رضي الله. قاف ألف زبر ق، لام لام بيش لل، قالوا. لام खड़ा زبر لا، قالوا لا. ها ميم بيش هم، ميم زبر ما، قالوا اللهم. لام لام زير لل، لام खड़ा زبر لا، لله. ها زير هي، لله. با لام زير بال، لام खड़ा زبر لا، بالله. ها زير هي، بالله. با سين زير بس، ميم لام زير مل، بسم. لام खड़ा زبر لا، ها زير هي، بسم الله. قاف پیش قو، لام لام سے لل، قل. لام खड़ा زبر لا، قل الله. ها ميم پیش هم، قل اللهم. ميم زبر ما، قل اللهم. ميم ألف زبر ما، واو لام زبر ول، ما ول. لام खड़ा زبر لا، ما ولا. ها ميم پیش هم، ما ولاهم. همزة. لام زير ال، لام لام زبر لل، إلا. لام زبر لا، إلا لا. ذال يا زير زي،
إلا الذي نون زبرنا إلا الذين همزة نون زير إن نون لام زبر إن لام زبر لا إن اللا ذال يا زير ذي إن الذي نون زبرنا إن الذين عين زبر ع لام خڑا زبر لا علا صوا زبر صوا لام خڑا زبر لا صلاة دادو زبرتن صلاة را زبر را جيم بيجو راجو لام دو بيشلون رجل همزة زبر لام ميم زبر لم ألم تا زبر تا ألم تا را زبر را ألم ترى را پیش رو زا زیر سی روزی قاف و پیش قو روزی قو همزة كاف زبر أك ثا زبر ثا أكثا را پیش رو أكثر همزة جيم زبر أج رو ألف تو زبر ون أجرا همزة جيم زبر أج رو دو پیش رون أجر